بلے چاروکاں، من اسلم عثمان چہ توجیل یوٹیوب چینل نیمگا شمارا پر مہریں سلام۔ باقی شما گندگا ئے منی پشت نیمگا واجہ دلمراد کہ آ شرد توکا برنجا جنگا ایں۔ اے بلوچی وھد زمانگ بوتا، برنجکاری بوتا، ملک و ڈگار مچکدگ پر بوتگاں، بلے چیزے مدت بی کہ آپ نہ بوگے سببا اے برنج کار مکمل تقریباً ہلاس بوتا۔ بلے انو پدا ہمے سولر سسٹم کہ مردم لگائینگا ایں، آ کہ دہکان کاریں مردماں، کاری مردماں، آ پدا وتی ملک و ڈگار آباد کتگاں۔ ماشاءاللہ شما منی پشت سائیڈا گندگا ئے، شریں وڑیا کار بوگا ایں۔ بلے برنج ءِ توم ءَ چہ کہ چنڈے، اوشی ہما برنج ءِ توم ایں، آئی ءَ چنڈے، ایشی ءَ شدام گوشاں، ہمے برنج ءِ دانا، ہمے ڈگار ءِ توکا کہ یعنی شدام گوشاں۔ او توم رودی مزن بی، پدا آرود گوشگ بی، وھدے ہمے توم کم و چو ڈلگ بی، جیسا پیمازی تومک باں، ہمے حسابا مزن بی، گڑا آئی ءَ آرود گوشاں۔ آرود ہم ما شمارا پیش داریں کہ آرود چیا گوشاں۔ یعنی شروع شروع تا ہمے تومے، برنج ءِ تومے کہ آئی ءَ ڈگار ءِ توکا چنڈے، آئی ءَ شدام گوشاں۔ و باقی رندا کم چو ڈلگ بی، اے اندازہ تک کیتیں آئی ءَ آرود گوشاں۔ باقی برنج سیزن مئی ءَ بگر چہ جولائی ءَ تک اے برنج سیزن ایں۔ و برنج آپ باز لوٹی، برنج مال متا آپ ایں۔ و ہمے ڈگارا کہ پدا شوما یعنی اے ڈگار کہ اشی یعنی شومتا شرد کتا برنجا جنگا ایں۔ اشکار کنت، باقی پدا اے ڈگارا مکمل آپ مان کنت۔ آپ مان کنت، پدا ننگار کنت۔ اے ننگارا کڑال گوشنت۔ ہمے ننگار کہ اے ڈگارا کنت، آپ مان کنت، شرد کنت، اشیا کڑال گوشنت۔ یعنی ہمے ننگار نام کڑال ایں۔ و پدا شرد بیت، اشیا پدا مرزی نوں برنجا جان۔ چو شما گندگا ئے کہ مردتگیں یعنی بازیں تکلیفیا چہ رند نوں اے ڈگار پہ برنج ءِ واسطہ سازگار بوتا، برابریں نوں برنج جنگا۔ یعنی شروع شروع تا انچو دیم ڈگار یعنی برنج جنگ نبی۔ یک برے شومگ لوٹی، اشکار کنگ لوٹی، آپ مان کنگ لوٹی، شرد کنگ لوٹی، پدا ننگار کناں۔ ننگارا چہ رند نوں شرد کہ بیت، پدا کم مرزنت نوں برنجا جناں۔ شما چو گندگا ئے ماشاءاللہ باز ڈولداریں ندارگے، آ سیڈا کڑباں، مچ انوں آمینیں، مچ چون ڈولدار ڈولداراں، مچاں بچارے باقی یعنی باز ڈولداریں ندارے۔ و باقی شما گندگا کہ اے برنج توما انو جنگا ایں توم اے، اے آپاں شما گندگا کہ آپ چے اندازہ تک ہستیں۔ باقی برنج تومے کہ جتا، اے توم چہ مزن بہ بی، چہ دان نہ بی۔ چہ دان آ کیتیں، یعنی اے اندازہ تک آپ انچی آپا، 2 انچ آپا تک مکمل ہمیں آپ ہمیں وڑا مان بہ بیتی۔ یعنی اشی آپ ہشک مہ بی۔ و باقی اے برنجے کہ ڈگار ہاک ہستیں، اشیا مئے علاقہ توکا وقت زمانگا اناں، بلکہ انو دیو نایاب ایں، تقریباً نرسگا ایں۔ اشیا بلائیں ویلیو اے بوتا، خاص کر دونے واسطہ، بانے واسطہ کہ اشیا یعنی سورگے ہاک کہ بوتا یا سورگ بستا، ترکتا، باقی اشیا دا اے ہاک کہ بی برنجے ہاک کہ مثل سیمنٹ وڑا ایں تو بسمجھ۔ یعنی باز مضبوطیں و باز شریں ہاکے بی۔ بلوچانی توکا یعنی وھد زمانگا برنجی ہاکے بوتا، ڈگار پہ گپتگاں یا یعنی ہما واک میراث داریں مردم بوتگاں، انتی ڈگار ہاک کہ کشتا برنجی ہاک، اشیا بازیں ویلیوے بوتا۔ و انوگیں دورا یعنی اے ٹریکٹر والا کہ ہاک کارگاں گیشتر ہمیں سورگاں باڑماں جنگاں یا نہ بوگاں۔ انو ہمیں سولر سسٹم کہ اتکگاں کم و باز مردم گندگاں کہ برنج کاری بوگاں۔ انشاءاللہ آؤکیں وقتا پدا مردم برنجے ہاک امیدا داری کہ مردم یا رسی۔ واجہ دلمراد، ما اتکیں تو اودا ڈگار ءِ توکا ات ئے، برنج جنگا ات ئے۔ ہاں۔ اے برنج ءِ شروعات ءَ چہ بگر چہ کیت ئے، یعنی شروعات ءَ کہ ہما تو گو توم ءَ چنڈے شدام گوشاں، ہاں۔ تا لاسٹ ءَ تک، یعنی اے چچو ماہ ءِ کار ایں، یعنی ہما شروعات ءَ توم ءِ چنڈگا بگر چہ دان تیار بہ بی، چچو ماہ ءِ کار ایں؟ 5 ماہ ءِ کار ایں۔ اچھا، 5 ماہ ءِ کار ایں۔ اے تو یعنی مئی ءَ چہ بگر تا مئی، ستمبر ءَ۔ جون، جولائی، اگست، ستمبر، یعنی ستمبر ءَ۔ ستمبر ءَ تک پدا تیار بی۔ ستمبر ءَ تک، ستمبر ءَ آخری ہلاس بی۔ اچھا، ستمبر ءَ۔ اے برنج ءِ کار سک باز ایں۔ چی تو کار و درو گران ءَ ما بوکیں مچ سر ءَ ہمے برزے روگ و جلے روگ و گران کو، بلے کار برنج ءِ۔ برنج ءِ کار چہ درائیں کاراں گران تر ایں۔ اچھا۔ یک برے آ ڈگار ءَ شون، شرد کن، آپے دے، پدا برو شرد توکا شومے، پدا مرزے، پدا ٹال ٹال توما گوج برو بجن، دنکہ 3 ماہ آ یپے ما آپ لوٹی، صبح چہ بیگاہ یہ آپ آلیگ مبی، برنج کار چہ آمین کارا چہ گرانتریں۔ بلے ما اشیں کہ مجبوری، ما غریب مردمیں، ما گوشیں مئے شامے در بیا ہمے ملک ءِ توکا۔ مئے پت و پیرکاں وقتی کماشیں مردماں آ وتی وقت ہمے وڑا زمینداری سرا گوازینتا۔ چونکہ نوں آپ و نی، نوں کنان پیسر کن بوتا، کن آپ شتا، نوں سولارانی دور ایں۔ نوں ما یک یک ڈگارے کشیں، بلکن 2 ماہ، 3 ماہ مئے گونڈو دلگوش بواں، ہمے دانے در بیت ما چنے ورنے۔ اے ڈگارا کہ تو کشگا تے، ہمے یکیں ڈگارا جستاں، بلکن تو دو سے ڈگار کشتا۔ ہمے یکیں ڈگار اگاں اللہ قدرت چی شر بہ بی، کم از کم چچو دان کنت؟ اے تقریباً 80 من، 70 من دان کناں۔ ماشاءاللہ، یعنی یکیں ڈگار 80 من، 70 من۔ اے برنجے توما کہ کشے، ایشی تو کم فرق بی، جیسا کہ اے توم پلانے توم تو۔ ہاں، یک اے انو ما کشگانا، اے وا اصل مینار جندے۔ اچھا، مینار جندے۔ ہاں۔ آ کپی ڈگار کہ ما جتگا، آئی باسپتی۔ آ باسپتی۔ ہاں۔ شتریں کجام ایں؟ شتریں باسپتی۔ شتریں باسپتی۔ ہاں۔ ایشی تومے ما شما وت توما گرے یا کہیں نا شما باہر زورے چو دکان ایشی کہ ما کراچی چہ لوٹائینتگاں، ہما کو توم لوٹائینتگاں، اے برنجے سندھا، ما کو مردماں سنگتاں گوشتا، شاں آورتگاں کو، مار داتگاں، گوشتے اے باسپتی ایں، اے مینار ایں۔ او دگہ یکے ہما کنگنی گوشاں، مئے وقت زمانگا سوریں دانے بوتا، اے سور نہ ایں کہ ما جتا۔ ہاں۔ اے اسپیت، ما اسپیت ایں، کتابی گدے مانا ایں۔ اچھا، وھدے زمانگا ما چارتا کہ وھدے دان کہ مشتا، پدا چو ایر کتا، دو گوک بستا، ما پشتا کنٹے داتا، ما گونڈو سوار بوتگیں۔ شما انگا ہما حساب کنے ٹریکٹر کارگا، مرچاں گیشتر ٹریکٹر کار۔ ما ہما حساب کنگانے۔ اچھا، ما گوک کنٹے بند ایں۔ اچھا۔ او گوکاں، او گونڈو سوار کنے، ما وت سوار بیں۔ چکاریں، چکاریں گولا یہ دنکے 2 روچ داری، 3 روچ داری، دنکے برنج خلاص بہ بی۔ ٹریکٹر و باز مردم دوری، بلے ٹریکٹر مارا گنجائش نہ کن۔ اچھا، ٹریکٹر کجا زر لوٹی، منے حسابا گا اناں ما چی ٹریکٹر تر زر لوٹی، منے حسابا چین دان نہ دوری، زر لوٹی، زر مارا گنجائش نہ کن۔ گھنٹہ ہی لگی، گھنٹہ 2500 کلدار ایں۔ ما 2500 کلدار کجا کاریں؟ مئے آمین حالت اشیں کہ درو بادشاہ برتا، مارا 2500 کلدار کجا کہ ما گھنٹہ یا ٹریکٹر برنج بمشیں۔